Sibe şopînerên Star FM bi xelekeke yekemîn ji bernameya pêşbirka rojiyê em ê bi we re bin. Ji xwe xeleka me yekemîn jî em ê ji bajarê Tirwespiyê dest pê bikin. Em bi hêvîna hûn demeke xweş bi me re derbas bikin. Belê şopînerê delal niha jî em cem dayikekê ne em ê bi hev re wê dayikê jî nas bikin. Merhaba yadê. Ehlen û sehlen ser. Çaway? Başin sax bê çawa ne? Sax bê yadê tu bi rojî? Ah. Xwedê qebûl kê rojî bi te re çawa derbas bê? Xwedê elhemdulillah başin. Xwedê qebûl kê yadê. Belê yadê em ê pirsekê ji te bikin. Heger te bersifa rast da em ê diyariyekê ji Star FM bidin te. Saet xweş. Pirsa me dibêje, ayeta herî dirêj di Quranê de kîjan ayet e? Sûret el-Beqera yan jî Sûret el-Kehf yan jî Sûret el-Enbiya? Bifikire belkî. Ez dibêjim Kehf. Müteekid. Müteekid ji bersifa. Te got çû çi ne? Sûret el-Beqera yan jî el-Kehf yan jî el-Enbiya. El-Beqera. Müteekid. Belê yadê pîroz bê tu mere xwe diyariya te jî tê li gel Ceger Serhan tê bigirê. Saet xweş rehmel dê bavê te. Saet xweş. Spas yadê. مرحبا. اهلين اهلا وسهلا. كيفك؟ منيحة انت كيفك؟ الحمد لله. صايمة؟ ايه الحمد لله. الله يتقبل. منه ومنك. رح مشي معك العربية تبعي. تمام مو مشكلة. بلى رح اسألك سؤال، إذا جاوبتيني رح نعطيكي هدية من ستار اف ام. تمام. سؤالنا بيقول أول تلفزيون كردي. رح قل لك الخيارات كمان، مات تي في، ستيرك تي في، روناهي تي في. مات تي في. ان شاء الله. تمام. مبروك ربحتي معنا. يا رب. مبروك ربحتي معنا هدية من ستار اف ام. تسلمي يا رب ورمضان كريم علينا وعليكم. تسلمي. يعطيك العافية. مرحبا. هلا. كيفك؟ الحمد لله. شو أخبارك؟ الحمد لله. شو اسمك؟ فياض. فياض. فيار؟ فيار أهلا وسهلا فيك برنامجنا أسئلة وأجوبة، بس اليوم ما رح نسأل، رح تغني لنا، إذا صوتك حلو والمتابعين عجبهم صوتك رح نعطيك هدية، هلا رح تغني لنا، إيش بدك تغني لنا هلا؟ كيفك؟ إيش ما بدك تغني لنا؟ كيفك؟ طلع الكاميرا تفضل. يلا. مندل يا كريم الغربي مندل عون الله على قيدو مندل جان الغالي يتعلل مندل الساعة المعبيدو مندل كل المدارس حلت مندل عون الله على قيدو مندل. أغنية تانية. رما رامان الهواك يما مو بإيديا مجروح جرح الهواك يا ناس ولايا يا عمي خذني معاك عشان لا اتفرج نزل على السوق الطويل واشتري لي مقرد. برافو صوتك كتير حلو. ما بتروح على الحفلات كمان؟ لا. ليش؟ لا. بالمستقبل. بالمستقبل ايه. بالمستقبل لازم نشوفك بالحفلات. رح نعطيك هدية بما انه صوتك عجبنا والكل كمان عجبهم من ورا الكاميرا كمان. يلا. هديتك مقدمة من ستار اف ام، لازم تحضر الراديو تبعنا كمان. تكرمي. تمام. مبروك. الله يبارك. بله شوپینرین دلال شخوان هاجیم ناوا کولان انتربسپیه دنه صبحی و نهاجیم راستی جنکی نه لبر محل خوی لبر دکان خوی که ام جی بپرسن اگر بر سفا راست دا ام دیاریه که جستار اف ام بدنه دا. مرحبا. هلا اهلا وسهلا. چاوای؟ صعبة چاوي؟ صعبة باش بیم تناس صعبة. ياسمين حسن. سر هر دو چاوا ياسمين زبارم تمام مستيجي. اه ماموستا. سر هر دو چاوا. صعب اشتراسي. ماموستا تبروجي زبارم خويا. الحمد لله. بله خودي قبول كي ماموستا. باش قبول كي. بله برد كان خويجي هم تروجيا خوشي دگري هم تماموستي. بله امی چند پرسه که امی اشتا پرسن اگر تا بر سفر راستا امی دیاریه که جستار افم بدن تا. پرسامت بشه یکم آشه گوهاتی آوا کرن لهرم جزیره کیجان آشا لسر کیجان چمی هاتی آوا کرن از اختیارات اشتره بجم چمی جرح چمی جقجق چمی خابور. بفكرة جهده برسفه نده بفكرة هناكي. از بهوار معين چمی جرحة؟ متأكدة؟ إن شاء الله. Bersiva xwe naguherê xelas. إن شاء الله. Tu heza xwe. إن شاء الله. Belê. Me re bi ser ketî bersiva te rast bû. Spas. Spas. Pîroz bê ji xwe em ê diyariyê ji Star FM bidin. Spas. Ê pîroz bê mamoste Yasmîn. Spas اشترى ساعات خوش. مرحبا اهلا وسهلا كيفك؟ الله يخليك صايم؟ الحمد لله الله يتقبل كيف الصيام معك؟ والله الحمد لله الجو حلو ومناسب آه، ما في شيء تمام هلا رح نسألك سؤال إذا جاوبتنا رح نعطيك هدية مقدمة من ستار اف ام تفضلي سؤالنا بيقول أطول سورة بالقرآن هي أي سورة؟ رح نقول لك مع الخيارات سورة الأنبياء، سورة الكهف، سورة البقرة بقرة متأكد ما بتغير رأيك؟ لا أبدا بلي مبروك ربحت معنا من ستار اف الله يعطيك العافية ام هدية من ستار اف ام شكرا لكم تفضل مرحبا Serçava چاوي baş mı baş mı? صاوي ام تناس بكن Şêro. سرچاوا شيرو شيرو تشتر بسبي إيه تبروجي شيرو Na valla. والله خويايت نبروجي تلفدري رونشتي شير بلي از برسك اشتا بكم هجر تبر صفا راس دا ام دياريه كيش ستار اف ام بدنا دا تو حظ خوي شيرو برسا ما دبيجي نافي بايتختا كردستاني چيا Paytexta Kurdistanê? Yani Asima? Ee, Ahmet? متاكدي برسافا Aa, متاكدي آه. يصير بش كاميرا اشترنا دو na na. متاكدي Aa, aa متأكد. السيجارة اشتر بي متاكدين هات جمرت بي خويا منا ربحين يدبردا Na na متأكد. بله شروت مرة بسركتي ديارية كج ستار اف ام بله شرو پیروز به Sağ ol. بله شوبینرین دلال شخواه لتر بس فيه جمارين زاروكا بهترا وراستی حمی زاروك تخوازن تبلی بن. هەگەر دەرفەتا مە هەبێ ئەم دخوازن حەمی زارۆکێن تربەسپیە رە چێ بکەن ڕاستی ئەم دخوازن حەمیشی کێف خۆش ببن. bi diyariyê got em didin wan jî zarokek li gel me ye ji netewên Ereba em ê jê bipirsin. مرحبا. أهلين. كيفك؟ الحمد لله. شو أخبارك؟ زينة. مانك صايم؟ لا صايم. صايم. الله يتقبل. اسمك صبري؟ إيه. أهلا وسهلا صبري. صبري ما رح نسألك أسئلة صعبة لأنه حبيتك كثير. يلي بحبهم ما بسألهم. رح نخليك إنه تغني لنا اليوم. ماشي؟ إيه. بظن صوتك كثير حلو كمان. غني لنا صبري وغني لكل المتابعين وفي كثير متابعين وراه كمان. ورا الكاميرا في كثير. حبك موت وشيبع موت وهاي الحقيقة وما أريدك على قلبي تفوت مسكر طريقة وانسى اسمي لا تتذكر اني كنت اهواك. خلصت. برافو صوتك كثير حلو. ما بدك تاخذ هديتك ولا اذا بدك اعطيني هديتك. اعطيني هديتك. ما بدك تعطيني. يلا بالنص. نص الي ونص الك. اي بيصير. اي كفو والله. رح نهديك هدية مقدمة من ستار اف ام، بنتمنى يعجبك الهدية، ماشي صبري؟ ماشي. صبري لازم تحضر الراديو تبعنا تسمعها كل يوم. ايه. ماشي؟ ايه. تمام، تفضل. بله شوپینرین دلال هاجیم الگل زاروکه کی خوشکن چاوی گلک خوشک راسی جی بالا من کشان ام هرن می بهور ناس بکن. مرحبا. هلا. چای؟ باجم چای. تشتر بس فيه؟ اه. بله. تبروجي؟ اه. قبول بكي روجي. امي شخو برنامه عم يا برسو برسفا گو امي برسك اشتا بكن هجر برسفا راس بو امي دياريه كي جستارف ام بدنتا هجر برسفا راس بو بوي چاوي خوشك امي دياريه كي بدنتا. غنات. بله. برسامه امي حسان بكن اشترت كاري تيبي كردي حمياج مربيش. اه. آبا جا جا دا إفا جها إيجا كلامانا أوبقرا ساتا بواخيازا. هر بجي اشترى. قالك كيف خوش بون امي دياريه كي جستارف ام بدنتا بيروز به. ساغلي ساغلي. بله بيروز به ميران. ساغلي. بله شوبینرین دلال دبیجن بعربی دبیجن ختامها مسك امي نرينا زاروكا كي الداوية ده زبارو مش مرة بسترين الداوية ده. مرحبا. هلا. كيفك؟ الحمد لله. شو أخبارك؟ الحمد لله. اليوم اظن بدك تغني لنا لانه قلت لي ورا الكاميرا حاب اغني. ايه تفضل. غيرك ما بختار لو حرقوني بنار حالك يا روحي لا كان ولا صار حالك يا روحي لا كان ولا صار أنا وأنا دايم يوم ساعة ساعة يومي بيوم حسي هالقلب مجروح حسي قلبي مجروح. شكرا كثير لك صوتك كثير حلو. يعطيك. بنتشكرك. Şopînerên delal me demeke xweş li bajarê Tirbespiyê qedand. Rastî me dixwest hîna jî em bernameya xwe ware berdewam bikin lê xeleka me li vê derê bi dawî dibe xeleka bernameya Remezanê. Em careke din Remezana we pîroz dikin heya xelekeke din hûn bimîn nava xêr û xweşiyê de.